لا. مين؟ دزاك ايش قال لك البارحة؟ داعش. ايه. مو البارح، قبل البارح. ايه. قالوا هذا موقع فيه عصايب حق. ايه. فيه ايرانيين، فيه عصب حق ايرانيين. ايه. وفيه صحوات. ايه. يبيك تفجر عليه. ايه، تفجر روحك عليهم. تفجر نفسك. وجيت تفجر روحك على الاعصاب. عمر بغدادي شو يصير لك؟ من؟ عمر بغدادي. ما يصير. هو عراقي. ها؟ هو عراقي. مو وياكم؟ عمر البغدادي. ايه. هذا مقتول. مقتول؟ مقتول من زمان. ميت من 2010. ف2009 ايش قد وياهم تنتمي لهم؟ 3 شهور تقريبا. هنا بالعراق قبلها. قبلها يمكن 3 شهور قبل لا أو 4 شهور على طول. وهسه انت شو تقول لهم؟ شو تقول لابو بكر البغدادي والداعش؟ أقول لا يرسلون انتحاريين. ايه؟ بعد. يتقون الله في دماء المسلمين. ايه؟ وليش ما قلت لهم تشاونوا هناك؟ ما كنت أدري أحد. السلام عليكم. جديد عليكم السلام. جديد. ايه؟ يقول هذا كذا وهذا كذا. احد عاتب عليك تجي؟ عاتب علي وين؟ هسه انت من جيت شفت ايرانيين؟ من جيت فجر روحك لزمو جيش؟ لقيت ايرانيين؟ لا، ايش لقيت؟ الشيعة العراقية. راح تصور؟ ايه بعد. ها؟ شنو؟ ايه؟ مسلمين لا كفار اللي لقيتهم؟ ها؟ مسلمين لا كفار. هذا خيط عشان قدام هذا. كافر. ارجع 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 ارجع.